السلام علیکم. منچے تربتا چی گپا ہاں میں باز گودا گودانی تہا ای گود جی گم گوننگو میں گود اوشاپا گاڑی والا یہ گونبتگا راہا میں گود گارا اوشا پہ راہا امی گاڑیا گونبتگا گود گارا گا ای گودا یکی گندی ای دستا کپا ای نمبر جو کہ میں داتا امی نمبر گوما رابطہ بکا او گود ساق باز گودانی تہا ای گود جی گم گوننگو ساق باز گودا اوشا پہ راہا گار بتگا او کوشش بکنے اسے دیما شیئر بکنے اتی فیس بک کا واٹس ایپ گروپا او پرینڈن سرا دیما شیئر بکنے کہ جلدی گود دست بکپا ای مردمانی گودا ساق باز گودا گود گارا او ای جی گم گودے تہا گوننگو اوشا پہ راہا گود گار بتگا مرچی اسے دیما ہم شیئر بکنے منت وارا شما.